جئي جهوليلال دوستو اڄ اسان ٺاهينداسين لسني بي پالڪ يعني بي ۽ پالڪ جي ڀاڄي ٺاهينداسين جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا تي اچو ته ريسيپي شروع ٿا ڪيون پيا بيهه کڻنداسين اسان هتي مان پاء بيهه کنيا آهن اور گڏ کنئي آ پالڪ جي جوڙي ان کي چڱي طرح ڌوئي ڪري اسان چاپ ڪنداسين اور بيهن کي ڏسو مان هيئن لڳ ڀڳ ٻن انچن جي لمبائي ۾ ڪٽيو آهي ان کي وجهنداسين اسان ڪوڪر ۾ گڏ وجهنداسين پاڻي ۽ لوڻ اور ان کي ٽي سيٽيون هڻائڻيون آهن جيئن بيهه ڳري وڃن هي اسان جا بيهه بوائل ٿي ويا آهن هاڻي کڻنداسين هڪ تئي ان ۾ وجهنداسين تيل ٽن کان چار چمچا ان ۾ وجهنداسين سڄا مصالحا، ننڍو ڦوٽو، وڏو ڦوٽو، لونگ، ڪارا مرچ، دالچيني اور تيج پتو. گڏ وجهنداسين ڏهن کان 15 ڪليون ٿوم جون، ٽي بصر، هڪ انچ ادرڪ، انهن سڀني کي گلابي ڪرڻو آهي. گڏ وجهنداسين سائو مرچ ۽ ٽي يا چار ٽماٽا. هتي مان چار ٽماٽا وڌا آهن. انهن سڀني کي چڱي طرح مڪس ڪنداسين اور ان ۾ وجهنداسين اسان پالڪ جيڪا اسان ڪٽي رکي هئي سي. 5 7 منٽ ان کي سجائينداسين ان کان پوء گئس بند ڪري ڇڏينداس. اهو جيڪو مڪسچر هو اسان ان کي ڪڍنداسين اسان اور مڪسي جار ۾ وجهنداس اور ان کي پيسي ان جي پيسٽ ٺاهينداس. هاڻي کڻنداسين ساڳي تئي ان ۾ ٿورو سو وجهنداسين تيل گڏ وجهنداسين هڪ چمچو جيرو ان کان پوء ان ۾ وجهنداسين اسان بصر بصرن کي چاپ ڪري وڌو آهي پهريون اسان بصر ان ۾ پيسيا هئاسين ان مصالحي ۾ جيڪو مصالحو اسان ڀڃي رکيوسين بيهه بوائل ڪري رکيا هئا هاڻي اهي وجهنداسين مطلب بصر جيئن گلابي ٿي ويندو ان ۾ اسان بيهه وجهنداس ۽ پالڪ وارو مصالحو جيڪو اسان پيسيو هوسين ٽي بصر پهريون وڌا هئا ٻه بصر هاڻي وڌا مان گڏ وجهنداسين اسان ٽي چمچا ڏهي ان کي چڱي طرح مڪس ڪنداس ڏهي وجهڻ کان پوء ان ۾ پاڻي وجهڻو آهي اڌ گلاس جي قريب گڏ وجهنداسين سڪا مصالحا ڪشميري ڳاڙها مرچ هيڊ ڌاڻا گرم مصالحو اور ڪچن ڪنگ مصالحو اهي سڀ شيون وجهي ڪري ان کي چڱي طرح مڪس ڪرڻو آهي سڀ هڪ هڪ اسپون وجهنداس ڳاڙها مرچ هيڊ ڌاڻا گرم مصالحو وڌو ۽ ان کان پوء اسان ان ۾ وجهنداسين ڪچن ڪنگ مصالحو اهو آپشنل آهي توهان چاهيو ته ڪچن ڪنگ مصالحو اسڪپ ڪري سگهندا آهيو بٽ وجهندو ته ٽيسٽ ٿوري وڌيڪ ايندي بلڪل بازاري وانگر لڳندو ان کي ڍڪي ڪري اسان سجائينداسين پهريون تيز باهه تي پوء سم باهه تي جيئن سجي ويندو لڳ ڀڳ پنجن کان ست منٽ ان کي اسان سم باهه تي سجائينداسين پوء ان ۾ وجهنداسين اسان ملائي توهان چاهيو ته فريش ڪريم جو به استعمال ڪري سگهندا آهيو ملائي وجهڻ کان پوء ان کي تيز باهه تي رکنداسين هڪ منٽ اور هتي اسان تڙڪو تيار ڪنداسين تڙڪا پين کڻنداسين ان ۾ وجهنداسين تيل اور ڪٽيل ٿوم وجهنداسين جيئن لسني پالڪ آهي ته ان ۾ ٿوم جيڪا آهي ان جو انداز وڌيڪ کڻڻو آهي ته اٺ ڏهه ڪليون ٿوم جون کڻي ان جو اسانکي تڙڪو لڳائڻو آهي اها اسانجي به لسني پالڪ تيار آهي جيڪا ڏاڍي ٽيسٽي ٺهندي بلڪل ائين لڳندو توهان بازار مان اها ڀاڄي وٺي آيا آهيو ان ۾ ٿوري سي مٿان ڪريم وجهنداسين ۽ گڏ وجهنداسين اسان گرم مصالحو اها اسانجي لسني پالڪ تيار آهي. هڪ دفعو ضرور ٺاهجو ۽ مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو ۽ منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد جئي جهوليلال.